هيء سورة الم نشرح آهي. ان کان اڳ ۾ سورة والضحيٰ آهي. والضحيٰ ۾ بيان ڪيو ويو پيغمبر کي معنيٰ تسلي ڏني وئي. سمجهي؟ مڪي جا مشرڪ چون پيا ته پيغمبر جيڪو آهي سو جيڪڏهن سچو نبي آهي ته اسان کي ٽن شين جو سوال ٻڌائي، ٽن سوالن جا اسان کي جواب ٻڌائي ته پوء اسان ان پيغمبر کي اسان سچو ڀائينداسين. انهن مڪي جي مشرڪن ڪنهن کان پڇا ڪئي؟ انهن يهودين جي عالمن کان پڇا ڪئي. سائين يهودين جي عالمن کان ائين پڇا ڪيائون، سائين جيڪو آهي سو اسان جي ان ۾ پيغمبر آهي پوء اهو سچو آهي يا ڪوڙو آهي؟ پوء يهودين انهن مشرڪن کي چيو، چيائين جيڪڏهن الله جو پيغمبر سچو آهي ته ان کان ٽي سوال ڪيو. ٽي سوال ڪندؤس، جيڪڏهن سچو آهي ته انهن معنيٰ جواب ڏئي ويندو، جيڪڏهن سچو ناهي ته پوء ان جا جواب نه ڏئي سگهندو. پوء انهن مشرڪن انهن يهودين کان معلومات ڪري پوء جيڪا پيغمبر کي چيائون، پيغمبر! جيڪڏهن تون سچو نبي، سچو پيغمبر، سچو رسول آهين ته اسان کي ٽن شين جا، ٽن سوالن جا اسان کي جواب ٻڌاء، پوء توکي اسان مڃينداسين. پهريون سوال ته روح ڇا آهي؟ ڇا؟ روح ڇا آهي؟ روح ڇا آهي؟ ٻئي نمبر ۾ جيڪو آهي سو اصحاب ڪهف وارا گهڻا هيا؟ ڪهف وارا ٻڌا ٿي ني؟ ها، اصحاب ڪهف وارا گهڻا هيا؟ ۽ ٽئين نمبر ۾ ته جيڪو آهي سو حضرت موسيٰ عليه السلام جو قصو ٻڌاء. حضرت موسيٰ عليه السلام جي ڪيفيت معنيٰ ڇا هئي ان جو بيان اسان کي ٻڌاء. پوء پيغمبر کي جڏهن هاڻي وحي اچي ته ٻڌائي نه هاڻي ائين ڪيئن ٻڌائي؟ پوء پيغمبر هنن کي چيو مان توهان کي سڀاڻي ٻڌائيندم. پر پيغمبر کان قدرتاً انشاء الله وسري وئي چوڻ. انشاء الله جو چوڻ وسري وئي ته پوء ائين ڪندي جيڪو آهي سو معنيٰ ڪن علماء لکيو آهي ته ايڪويهه ڏينهن ٿي ويا حضرت جبرئيل عليه السلام آيو ئي ڪونه. ڪن چيو ته 15 ڏينهن ٿي ويا ته آيو ئي ڪونه. ڪن چيو ته 40 ڏينهن ٿي ويا ته يڪو حضرت جبرئيل عليه السلام آيو ئي ڪونه. پوء هنن چيو ڀيڻا ته پيغمبر اسان کي انهن ٽن سوالن جا جواب نٿو ٻڌائي تنهن جي معنيٰ پيغمبر ڪوڙو آهي. هاڻي خدا جو معنيٰ جيڪو آهي سو پيغمبر پيغمبر جو جيڪو خدا آهي شيطان ڀئي اهو هاڻي هن کان جدائي ڪري ويو آهي. معنيٰ هن کان جيڪو آهي سو سنگت تي ٽوڙائي ويو آهي الڳ ٿي ويو آهي. تڏهن هن ڏي جيڪو آهي سو معنيٰ اهو نٿو ٻڌائي اهو جيڪو آهي سو شيطان هن کي ٻڌائيندو پوء اهو پيغمبر اسان کي ٻڌائيندو. تنهن جي معنيٰ اهو پيغمبر ڪوڙو سچو ناهي ڪوڙو پيغمبر آ سمجهي پوء الله سائين چئي پيغمبر تون انهن جو جيڪو آ فڪر غم نه ڪر هي جيڪو آ سو مان توکي تسلي ٿو ڏيان انعام ٿو ڏيان تون انهن جو فڪر غم نه ڪر هي تسلي آ هاڻي هن والضحيٰ ۾ سورة الضحيٰ ۾ مؤمنن کي پيغمبر کي تسلي ڏني وئي ۽ هن سورة الم نشرح ۾ مؤمنين کي تسلي آ ڇا هن ۾ به پيغمبر جي باري ۾ ٽي انعام الله سائين ذڪر فرمايا هن سورت ۾ هاڻي هن سورت الم نشرح ۾ به پيغمبر جي باري ۾ ٽي انعام الله سائين ذڪر فرمائيندو سمجهي پهريون انعام آهي الم نشرح لک صدرک ڇا نه کوليوسي اسان. ڇا نه کوليوسي اسان. واسطي تنهنجي. واسطي تنهنجي. سيني تنهنجي کي. سيني تنهنجي کي. ها پيغمبر جيڪو آهي سو تنهنجي سيني کي ته اسان کوليوسي اسان هي هي جيڪي آئي استفهاميه ڇا هي جيڪي لم آ ته معنيٰ يعني ڪيوسي ابا هيئن هيء ڳالهه اسان نه ڪئي سي حالانڪه مثال ڪئي سي ته صحيح پر نه جو ها چوندو يار نه نه وارو معنيٰ لفظ استعمال ڪندو آ ٿيندو آ نه يار فلاڻو نه ڏٺو ٿي ها يار ڏٺو آ او فلاڻي جي ڳالهه هيء ڳالهه هيئن ٿي. پوء هي به ائين ڇا نه کوليوسي اسان. ڇا نه کوليوسي اسان. واسطي تنهنجي. واسطي تنهنجي. سيني تنهنجي کي. سيني تنهنجي کي. ها پيغمبر تنهنجي سيني کي اسان توحيد جي لاء کولي ڇڏيوسي. تون جيڪو آهي سو توحيد بيان ڪندو رهه تنهنجي سيني کي مان الله تعاليٰ کولي ڇڏيو روحن ۽ ٻيو جسمن به پيغمبر جو سينو ٻه دفعا کليو آهي. پهريون ته جيڪو آهي پيغمبر چئن سالن جو هيو ته جيڪو آهي سو جهنگل ۾ ويا هو پنهنجي ڀاء سان گڏ هيو جيڪو آهي سو اهو رضائي جيڪو ڀاء هيس اهو ان ڀاء سان گڏ هيو پوء ڏٺئي ته جيڪو آهي سو معنيٰ پري ٻه ملائڪ آيا جبريل عليه السلام حضرت ميڪائيل عليه السلام آيا پيغمبر کي هيٺ ليٽائي ڪري ان جو سينو مبارڪ چيري ڪري ان دل ڪڍي ڪري آب زمزم جي پاڻي مان ڌوئي ڪري وري پيغمبر جي سيني ۾ وري فٽ ڪيائون فٽ ڪري وري اهو باقاعده معنيٰ اهو ٽاڪا آپريشن وانگر معنيٰ هڻي ڇڏيائونس. هاڻ آپريشن وانگر هڻي ڇڏيائونس باقاعده پوء بي بي حليمه ڀئي آئي ڏٺائين جو ته جيڪو آهي پيغمبر جي سيني مبارڪ تي باقاعده آپريشن وانگر ٽاڪا لڳل آهن. معنيٰ هڪ ته بچپن ۾ هو ڪيو اٿئي. ڇا جي ڪري ته پيغمبر ٻارائپ واري جيڪو آهي هن کان معنيٰ بچي رهي. ٻارائپ جي مثال ٻارن جي جيڪا آهي سو معنيٰ طبيعتان هونديون آهن معنيٰ ٻارن جي طبيعت کان معنيٰ ان جو سينو پاڪ رهي. ان جي ڪري. ۽ ٻيو دفعو سينو پيغمبر جو کليو ڪاٿي؟ او معراج واري رات. معراج واري رات به حضرت جبرئيل عليه السلام، ميڪائيل عليه السلام آيو، ٻئي آيا، جيڪو آ پيغمبر جي سيني مبارڪ کي چيري ائين ئي دل سان ڪڍي ڪري آب زمزم مان ڌوئي ڪري وري ساڳي پيغمبر جي سيني ۾ فٽ ڪيائون. ان جي ڪري ته بابا پيغمبر معنيٰ هي دنيا جي ڳالهين کان معنيٰ صفا صاف پاڪ ٿي ڪري هاڻي الله جي جيڪو آ سو معنيٰ رضامندي ۾ الله جي ان ۾ اچي ته جيڪا ڪنهن شيء جو خوف يا غم نه ڪري. ابا نه ته دنيا جي دنيا ۾ منهنجي امت هيئن منهنجي امت هيئن آهي ته معنيٰ دنيا جي هن کان فڪر افڪار کان صاف پاڪ ٿي ڪري هاڻي الله جي جيڪا آهي سو ان ۾ رضامندي ۾ اچي ان جي ڪري تڏهن الله سنڌو فرمائي هي پهريون انعام آهي ڇا نه کوليوسين اسان ڇا نه کوليوسين اسان واسطي تنهنجي واسطي تنهنجي سيني تنهنجي کي سيني تنهنجي کي ها سمجهي ها هي ٻيو انعام ها ٻيو. ۽ ڪيريوسين اسان ۽ ڪيريوسين اسان ڏهون تنهنجي ڏهون تنهنجي بارن تنهنجن کي بارن تنهنجن کي ها پيغمبر تنهنجي جيڪو مٿون بار هيا شرڪيات وارا ڪفريات وارا جيڪي به معنيٰ انهن مشرڪن جا جيڪي به معنيٰ بار هيا تنهنجي مٿان سڀ جو سڀ تنهنجي معنيٰ حل ڪري يعني ڪيري ڇڏياسين ڇا ڪيري ڇڏيا صفا ڪيري ڇڏياسين ڇا جي ڪري اهي بار ايڏا وزندار آهن ايڏا وزندار جيڪڏهن تنهنجي پٺي ڪلهي مبارڪ تي معنيٰ رکجن ته تنهنجي چيلهه به ٻه اڌ ٿي پوي. جيڪڏهن رکجن، رکجن ته نه پر جيڪڏهن رکجن بالفرض ابا هڪ انسان آهي ان کي مڻ جي طاقت آهي پر ان مڻ جي جاء تي تون ٽي مڻ رکينس پوء انسان لازمي چيلهه ڀڄندي نه ڀڄندي؟ ڀڄندي ني. هاڻي الذي انقض ظهرڪ اهو جو اهو جو ڀڃن پيا ڀڃن ها پيا ڀڃن پيا اشارا بار بار ها وزن معنيٰ ها وزن تنهنجي معنيٰ ڇا پيو ڀڃي پٺي تنهنجي کي اهو جو ڀڃن پيا اهو جو ڀڄن پيا پٺي تنهنجي کي پٺي تنهنجي ها کي جيڪي بار پيغمبر تنهنجي پٺي کي ڀڃن پيا مان الله تعاليٰ انهن کي ڪيري ڇڏيو ڪيري معنيٰ ڇڏيا. شرڪ کان ڪفر کان تنهنجي سيني کي تنهنجي جيڪو آهي سو جسم مبارڪ کي مان پاڪ ڪري ڇڏيو. ڪري ڇڏيو. هي ٻه انعام. ٻه انعام. گهڻا انعام؟ ٻه. ٻه انعام. ۽ ٽئين نمبر ۾ هي ٽيون انعام هي آهي ورفعنا لک ذڪرک ۽ بلند ڪيوسين اسان ۽ بلند ڪيوسين اسان واسطي تنهنجي واسطي تنهنجي ذڪر تنهنجي کي ذڪر تنهنجي کي ها پيغمبر جيڪو آهي سو قيامت تائين تنهنجي ذڪر کي اسان مان الله تعالي بلند ڪيو. ڇا مان الله تعاليٰ تنهنجي ذڪر کي قيامت تلڪ بلند ڪيو. بلند بابا ڪيئن ڪيو؟ يعني جاٿي ڪي جاٿي هڪ ته مثال هاڻي هي قرآن پيغمبر جي مٿان نازل ٿيو هاڻي قرآن کي جيڪڏهن اسان بار بار پڙهنداسين يعني پيغمبر جو نالو نشان رهي ٿو ني ها ۽ ٻئي نمبر ۾ جيسا جاٿي الله جو نالو آهي اتي پيغمبر جو به نالو آهي اطيعوا الله و اطيعوا الرسول هڪ ته ان ۾ ۽ ٻيو ته جيڪو آهي سو هر نماز ۾ التحيات پڙهندو آهي، التحيات ۾ به پيغمبر جو نالو، درود ۾ پيغمبر جو نالو، نماز ۾ پيغمبر جو نالو ۽ جيڪو آهي سو خطبات جيڪي جمعي جا خطبا ٿيندا آهن ان ۾ پيغمبر جو نالو معنيٰ پيغمبر جو ذڪر هميشه کان هميشه بلند ٿيندو ٿو رهي ۽ وري هل ٺيڪ آهي دنيا ۾ پر وري قبر ۾ به ٽي هڪڙو ملائڪ ايندو جيڪو آهي چوندو بابا من نبي معنيٰ ٽي سوال ڪندو من ربک تنهنجو رب ڪير آهي ٻئي نمبر ۾ من نبيک تنهنجو نبي ڪير آهي معنيٰ قبر ۾ به پيغمبر جو ذڪر الله تڏهن ته چون ورفعنا لک ذڪرک پيغمبر تون غم نه ڪر تنهنجي مان جيڪو آهي سو ان کي ذڪر کي مان بلند ڪري ڇڏيو دنيا ۾ به ۽ قبر ۾ به ڇا دنيا ۾ به قبر ۾ به ۽ ميدان محشر ۾ به جيڪڏهن جڏهن امت اٿندي پوء چوندي ڪنهن جي امت آهيو چوندا اسان امت محمدي آهيون صلي الله عليه وسلم سمجهي ته معنيٰ قيامت جي ڏينهن ۾ تنهنجو جيڪو آهي ذڪر بلند ئي بلند رهندو ته تون فڪر ڇو ٿو ڪرين سمجهي ۽ بلند ڪيوسين اسان بلند ڪيوسين اسان واسطي تنهنجي واسطي تنهنجي ذڪر تنهنجي کي ذڪر تنهنجي ذڪر تنهنجي کي ها هاڻي هتي اڳتي ٻيو مسئلو آهي فإن پوء تحقيق گڏ تنگي جي پوء تحقيق گڏ تنگي جي آساني آهي آساني آهي. ها پيغمبر تون غم نه ڪر ڏکن کان بعد وري سکن جو به وارو ايندو آهي سک به آهن ائين ناهي ته صرف ۽ صرف دنيا ۾ ڏک آهن نه نه ان مع العسر يسرا تحقيق گڏ تنگي جي تحقيق گڏ تنگي جي آساني آهي آساني آهي. ها وري ان کي وري اڃا ٻيهر معنيٰ جيڪا رپيٽ ٿو ڪري معنيٰ ٻيهر تسلي ڏيڻ جي لاء تحقيق گڏ تنگي جي تحقيق گڏ تنگي جي آساني آهي. آساني آهي. ها هاڻي اڳتي جيڪو آهي سو انعام اهو آهي اهو ڪاميابي آهي. ڪاميابي. ڪاميابيون گهڻيون آهن ٻه ڪاميابيون ڏنيس. پوء جنهن وقت واندو ٿئين تون. پوء جنهن وقت واندو ٿئين تون. پوء اٿ تون. پوء اٿ تون. ها جيڪي به معنيٰ پيغمبر جيڪي تبليغ آهي تبليغ کان تون معنيٰ واندو ٿي مان الله جي توحيد کي بيان ڪرڻ کان بعد ۾ جيڪڏهن تون واندو ٿي پوء ڇا ڪر والي ربک فارغب ۽ طرف رب پنهنجي. ۽ طرف رب پنهنجي. پوء لاڙو ڪر تون. پوء لاڙو ڪر تون. ها معنيٰ مان الله جي عبادت ۾ وري پوء اهو ڏينهن اهو معنيٰ ٽائيم گذار ماڻهن جي مسئلو مسائل کان ٿي ڪري فارغ ٿي ڪري پوء مان الله جي عبادت ۾ گذار مشغول ٿي سمجهي پوء لاڙو ڪر تون ۽ طرف رب پنهنجي پوء لاڙو ڪر تون ها پهرين ڪاميابي ته پوء اٿ تون ٻئي نمبر ۾ جيڪو آهي ۽ طرف رب پنهنجي پوء لاڙو ڪر تون اچي وئي ڳالهه سمجهه ۾ ڇا نه کوليوسين اسان. ڇا نه کوليوسين اسان. واسطي تنهنجي. واسطي تنهنجي. سيني تنهنجي کي. سيني تنهنجي کي. ۽ ڪيريوسين اسان. ۽ ڪيريوسين اسان. ڏئون تنهنجي. ڏئون تنهنجي. ٻارن تنهنجن کي. ٻارن تنهنجي کي تنهنجن کي. اهو جو ڀڃن پيا. اهي جو ڀڃن پيا. پٺي تنهنجي کي. پٺي تنهنجي کي. ۽ بلند ڪيوسين ۽ اسان. بلند ڪيوسين اسان. واسطي تنهنجي. واسطي تنهنجي. ذڪر تنهنجي کي. ذڪر تنهنجي پوء کي. تحقيق گڏ تنگي جي. پوء تحقيق گڏ تنگيء جي. آساني آهي. آساني آهي. تحقيق گڏ تنگي جي. تحقيق گڏ گڏ تنگيء جي. آساني آهي. آساني آهي. پوء جنهن وقت واندو ٿئين تون. پوء جنهن وقت واندو ٿئين تون. پوء اٿ تون. پوء اٿ تون. ۽ طرف رب پنهنجي. ۽ طرف رب پنهنجي. پوء لاڙو ڪر تون. پوء لاڙو ڪر تون. اچي وئي.